السلام علیکم چارفائی ڈیجیٹل نیوز مرحمان آزگ مرچی 6 نومبر 2024 چارشنبے روچے درستانچہ پیسر سرحال امریکی صدارتی گچینکاری ڈونلڈ ٹرمپ صوب مند اب ریاستانچہ 4 ریپبلکن نامہ ڈونلڈ ٹرمپا 200 ہفتہ دوپت وعدے کے کاملہ رسا 226 الیکٹرول ووٹ گپ تک مزن وزیر شہباز شریف گلگت بلتستان ضلع غزر بیبر کوچگا آرام آچانی واسطہ نوک بستگے لوگانی افتتاح برجم بتگے مراگشہ بار زر تک ایرانی دریکارانی وزیر عباسی عراقچی مزن وزیر آرمی چیف و دریکارانی وزیرہ کو گندونند ایران پاکستان گیس پائپ لائن جیڑا گپوترانے میزے سرا گیشو گیوار کنک لوٹے ایرانی دریکارانی وزیر ایالانی درشانی ڈیرہ اسماعیل خان اخوارجی ناشرکارانی ایف سی اے گاڑی سرا تیر گواری ایف سی اے 2 کارندہ شہید ایرانی فورسز زرباری رودرت کی صوبہ سیستان بلوچستان کاروائی اشت سلابند جنک بتک تیسرے گیم یاستمانی چیمپئن محمد آصف عالمی سنوکر چیمپئن شپ فائنل سر فائنل 9 نومبر لیب کنک بھی سرجم حالان دلگوش کریں امریکہ پیسری کے صدر ڈونلڈ ٹرمپ امریکہ صدارتی کی چنکاریاں باج برتک ریپبلکن امیدوار درکار 200 ہفتاد الیکٹرول ووٹ گپتگو دومی برا صدر کی چنبتک پیسری کے صدر ڈونلڈ ٹرمپ 200 ہفتاد الیکٹرول ووٹ گپتگ وعدے کے کاملہ ایرس 226 الیکٹرول ووٹانی کٹگا سومند بتک صدارتی کی چنکاریاں سومند بوگیا واسطہ 580 چا کم از کم 200 ہفتاد الیکٹرول ووٹ درکار بھی اب باج دیو کے ریاستاں کجام ہم امیدوار سومندی واسطہ درستاں گیش ارزش دار زانک باں پاکستانی وعدوں پاسے ردا صحبہ 7 چارہ پولنگ واد بنداد بتک گڑا درست ریاستاں پولنگ عمل ابید اوش 12 کلاکاندہ برجا بتک اب ام گرنچے ریاستانی پولنگ ڈیٹا ردا پینسلوینیا مشیگن وسکونسنا کاملہ ایرسا باج برتک وعدے کے نوائیڈا جارجیا گوریچانی کیرولینا و ایروزینا ڈونلڈ ٹرمپا سومندی بیرک مکو تک مزن وزیر شہباز شریفہ گلگت بلتستان ضلع غزر ببر کوچگا آرام آچانی واسطہ نوک بستگے لوگانی افتتاح کو تک و برجم بتگے آسے مراگشہ بارزر تک مزن وزیر شہباز شریفہ غزر کوچگا 2022 آرام آچانی واسطہ نوک بستگے لوگانی افتتاحی مراگشہ تران کنانا کچھ تک کے موسمیاتی بدلیانی آسرا تباہ کار اور آرانچہ سرجمی کچک تباہ بتک روچ راج دفتر بجنا کے روچی بتک اگست 2022 وعدے ادات کگاں گڑا مک نیمگا تباہی گندگ بتک و مروچی دا نوکے کچکے بندگے سرا وشی بوا گئے آئیا اثرمندانی لوگانی ملکیتی کاغذ بارو بانکو تک مزن وزیرہ گشتک کے لوگانی بندگے واسطہ درست ادارہ و انتظامیہ مبارک باد لائقہ جوانے لوگانی بندگ سطح کرزید مزن وزیر شہباز شریف گلگت بلتستان بازیں ترقیاتی منصوبہ آسکن نلتر ایکسپریس وے گریٹر واٹر سپلائی ہنزا عطا آبادہ 54 میگا واٹ پن بجلی پلانٹ و ادگاہ ترقیاتی منصوبانی بنشتہ ارکم مزن وزیر شہباز شریفہ کو ایرانی دریکارانی وزیر عباسی عراقچیہ گندونند کو تک مزن وزیرہ درستیں پیڑانی تا آواریہ کمک کے گیش کرنے کے واحق درشان کو تک ایرانی دریکارانی وزیر گشتک کے ایران پاکستان کو گیس پائپ لائن معاملہ گپوترانے وسیلہ گیشو گیوار کنگے وائش مندے مزن وزیر شہباز شریفہ ایرانی دریکارانی وزیرہ کو مشرق وسطی نگے گے جاور آل سرا ایالو لیکا درشان کو تک مزن وزیرہ ایران کو برات بندی سیادیہ گیش مکم کنگے جزن درشان کو تک ایرانی دریکارانی وزیر آرمی چیف جنرل عاصم منیرہ کو گندونند کو تک یہ درگتا پاک ایران بیپار توانائی زرکاریو مالوکی رابطہ ہاں گیش کنگے سرا اتفاق کنگو تک دریکارانی وزیر اسحاق ڈارو آئیے ایرانی امکارہ آوارے پریس کانفرنسا تیوگے پیڑانیتا آواریں کو مکہ گیش کنگے وائش پدر کو تک لائن آف کنٹرول دوئے نیمگو سرجمی دنیا جامنند کشمیری مرچی یوم شہدائے جموں دارگاہ
برے صغیر بارو بانگ نیامہ مسلمانانی آبادی دمک جموں محلوقہ پاکستانہ کو مہر کنگ سرا ہندو ارشکارو ڈوگر مہاراج ظلم و زورے دیم پانی کنک کب تک ظلم و زورا عبید کشمیری چاوتی موقفہ پد نکنز تگاں گوڑا نومبر 1940 ہفتے بنداتا لکاں بزگے معلوق جنگو کشک بتگاں کیشانی تا زاگو زالبول ہم آوار بتگاں ڈوگر سرکارو ہندو ارشکارانی ظلم و زورا عبید ہم مسلمانہ پاکستان زندہ باد توار برس کو تک آزادی دیوانگے مسلمانانی یک دگا قافلہ یا کوٹہ آرگ بتک کے 6 نومبر جموں جنگلان درستان گیش کشت و کوش کنک بتک مرچی ہم کشمیری روچا تجدید عہد وڑا دارا مقبوضہ جموں کشمیر ہفتاد و سالہ چا ظلم و زورے رد بر جائیں 1940 ہفتہ چا تنگتا سرجمیہ 5 لکھ گیش کشمیری شہید کنک بتگا پاک بیریائے آپی گراب خیبر رائے نورد و مددگارہ گو ہمگرنچی پاک بیریائے بیڑا پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی گراب یوبا قطر وادی کے پی این ایس ذوالفقار جبوتی تروتاب کو تک پاکستان بیری بیڑا خلیجی ملکانی الکاریو خیر سگالی تروتابائے پی این ایس خیبر ٹائپ 21 جنگی گرابیں کی اشیاء سیادی چا پاک بیریائے 25ویں ڈسٹرائر اسکواڈرن آئے پی این ایس مددگار جتا جتائے مول و مراد واسہ کارمرز بو کے اسمال ٹینکر و یوٹیلیٹی شپ میں وادی کے پی ایم ایس ایس یوب آف شور پیٹرول ویسلنگ کے ای زیرا قانون عملداری واسہ کارمرز بھی پی این ایس رائے نورد یک سیلنگ شپنگ کے سی مین شپ ٹیم ورک کو جوانے الکاری دن پاک بیریائے اے بیڑا تروتاب مول و مراد پاک بیریا و قطر امیری نیول فورسز نیامہ برجائیں سیادیاں گیش مورو موکم جوڑ کنگے پاکستانی ڈلہ قطر امیری نیوی آپی گراب الدبیل او اوارے تروتاب ہم کتگ تروتاب گرسرہ دوئے ملکانی گراباں اواریا الکاریا بارزر تک دومی نمگا پاک بیریہ گراب پی این ایس ذوالفقارہ ریجنل میری ٹائم سیکیورٹی پیٹرولنگ نیامہ جبوتیت تروتاب گرسرہ جبوتی کوسٹ گارڈ گو اوارے زیری مشق ہم برجم دارک بتگ یہ مشکانی مول و مراد اوارے آپریشن قابلیت و اوارے کمکہ گیش گہتر جوڑ کنگت ڈیرہ اسماعیل خانہ ناشرکارانی ایف سی اے گاڑی اثرہ تیرگواری چا فرنٹیئر کانسٹیبلری 2 کارندہ شہید بتگ تئی کارانی وزارت ربال کار ردا ڈی آئی خان تانہ درابن ادو بندہ ایف سی گاڑی اثرہ ناشر کاران ارش کو تگ ارشا ایف سی 2 سپاہی شہید او 4 ٹپی بتگ ربال کار ردا شہید سپاہی شیر الرحمان سیادی چا زرباری وزیرستان او سید امین سیادی ثوابی گدونائیں ٹپی نیتا حوالدار امتیاز سپاہی محب شاہ سپاہی صاحب دین او سپاہی فضل کریم اوارہ ٹپی سپاہی اسپتالہ برگ بتگاں ربال کارہ گشتک کے فرنٹیئر کانسٹیبلری ناشر کارانی ناپاکی ربکا آقا آوار کنگا پرعزم پاکستان جتا جتان شاہراں در قانونی جامنند افغان شہریانی وتی ملکہ واتری رد یکشلا بر جائیں سرکاری حساب داد ردا اب اکتوبر 5 نومبر 2024 دا دگا 26,540 در قانونی افغانی شہری وتی ملکہ شتگا واتر روکانی تا 9,005 مردین اب 1,105 زالبول و 10,430 زاگا وارا افغانستان روانگی واسطہ اب دا گاڑیانی تا اب 60 کولاں وتی ملکہ واتری عمل آرگ بتگ سرکاری حساب داد ردا 5 نومبر دا سرجمیہ اب 1,99,208 افغانی شہری وتی ملکہ شتگا زانک بیبیت کے کراچی آوار عیدگاہ شاہراں در قانونی وڑا جامنندے مردمانی مزنے کچے ساڑی کشانی سببا شپکی و بتاوری بہ گئے بلے دلجم گپ پیشیں کہ پاکستان سرکار و فوجی سروکاں آواریں کوششاں چا ملکہ چا در قانونی مردمانہ درکن گایا ایرانی فورسز زرباری رودرات کی صوبہ سیستان بلوچستانہ کاروائی اش سلاح بندے مردم بیران بتگ در ملکی آلرساں کی ادارہ ردا ایرانی فوجہ ناشرکارانی لافہ کاروائی کو تک کمانڈر پاسداران انقلاب احمد شفائی گشتک کے آپریشن اشت ناشرکار جنگ بتگاں وعدے کے تفتان ارشا آوارے آسے داشت اگین وعدے کے تفتان ارشا آوارے آسے ناشرکار آوار 14 مردم دستگیر کنگ بتگاں سیکیورٹی فورسز مزنے کچیا سلاح گولہ بارود ہم وتی قبضہ حضر تک سیستان بلوچستان افغانستان و پاکستان سیم سرائیں او ایران غریب ترین صوبہ چا یکے زانک بیبیت کے 26 اکتوبر جیش العدل ٹولیے سلامند مردمہ صوبہ سیستان بلوچستان دمک تفتانہ ارش کو تگت کیشی آسرا دا پولیس کارندہ جنگ بتگ گوریچانی کوریا اولی برا روس یوکرین جنگا آوار بتگ یوکرینی حکامہ جنگ پیڑا گوریچانی کوریا فوج ساڑی بوگ نگی گیا گیشی سبب قرار داتگ گوریچانی کوریا فوج یوکرین علاقہ روس جنگا آوار بتگاں روس دما کرسکا یوکرینی فوج و گوریچانی کوریا فوج نیامہ جنگو چوب بر جائیں
امریکی سینئر عہدیدار گشتہ کہ گوریچانی کوریائی فوجا روس 810 نیول انفنٹری بریگیڈیئر کو آوار بوتگو جنگ آوار زرتگ گوریچانی کوریائی راشون کم جونگ ان نے نیمگاچا دیم داتگیں 10,000 فوجیانی دستہ کرسکے دمگاچا یوکرینی فوجا در کنگے کوشش کنگائیں کشیچا روسی فوجا طاقت رسگائیں وسطگے گرماگا بنداد بو کے دراندازی پد یوکرینی فوجا اے وعدہ کے ساتھ 250 مربع میل سرا قبضہ کتگ بیسرگے میں آستمانی چیمپئن محمد آصف عالمی سنوکر چیمپئن شپ فائنل سربوتگ فائنل 9 نومبر لیب کنک دی محمد آصف سیمی فائنل قبر سے لیبی مائیکل جورجیو جوانے مقابلہ آپد پنچ سیاچا پروجداتو کو فائنل واسا کوالیفائی کتگ سیمی فائنل سوبمندی امرائی عالمی چیمپئن شپ محمد آصف سلور میڈل یقینی جوڑ بوتگ سیمی برا عالمی ٹائٹل کٹگے واسطہ فائنل جا جوڑ کنو کے محمد آصف مقابلہ ایرانہ چا سیادی داروں کے ایشین چیمپئن علی گڑھ گوزلو گوں بیت فیصلہ آبادہ چا سیادی داروں کے چلو 2 سالی محمد آصف اولی برا 2012 IBSF عالمی سنوکر چیمپئن شپ کٹے تگت وعدے کے 2019 دومی برا عالمی سنوکر چیمپئن جوڑ بوتگ شدان نوگے حال پگیشیالا نیوسا بچارے RFI ڈیجیٹل نیوزا نو منا رحمان آزگا گو نیوز ٹیم امرائی رضا بدت اللہ معیار